کجام بھی ادارہ بغیر وسائل الت نہ کن۔ ممبرانی یک حب، یک ذمہ داری، یک باید یک واہگ بیگ لوٹی، یک حبے بداراں وتی ادارہ۔ ہسٹری میکر بلوچی۔ دروت و درا بات، شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و درا سلامت باتیت، امروز بہار باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپند شما زانیت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں مردماں گپ تران کنیں، بلے ہما مردم کہ آ گیشتر آنی سیادی گوں علم و ادب ءَ انت یا ادارگاں گوں ہمگرنچی است۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان و ہم مجلسے، وہی جاگہ کہ ما نشتگیں شما دیست کت کنے، ایشی ءِ بورڈ ءِ سرا کہ ایشی ءِ بنشت ایر کنگ بوتگ 2003 ءَ ادارہ سید ہاشمی ریفرنس کتابجاہ۔ مرچی ہی کتابجاہ ءِ چیئرمین، آئی ءِ سروک، منی گوما ہمتران انت کہ واجہ علم و ادب ءَ گوں یک جوانیں نزیکی و ادارہ ءِ بنیادی بنکی ہما کہ باسکانی گوما گوننگ و ہورنگ و مرچی کہ استیں آ اے ادارہ ءِ چیئرمین ایں، واجہ اکبر ولی۔ واجہ اکبر ولی، ما ترا وش اتک گوشیں وتی دیوان ءَ، تئی منت ءَ گریں کہ تو مارا ٹائم دات، وہد دات۔ واجہ اسحاق جان، ما ہم تئی منت ءَ گریں چہ دل جہلانکاں کہ تو مئے ملیر ءِ ہنکین ءَ اتکگے اور مئے ہما درد و اندوہ ہم اشکنئے، یقیناً تئی چاچین کنگ بیتگاں۔ تو مئے اے کتابجاہ ءِ حال کہ استیں، حالت سک نگیگ بیتگاں۔ آ نگیگی ءِ مشکلیں وجوہاتاں بکنے یا ایشاں مستر بکنے یا ہمے زمین ءِ سرا، ہمے جاگہ ءِ سرا۔ جی، جی۔ وشدل بات ہے۔ سلامت بات ہے۔ اچھا، اکبر ولی، تو کہ اے منصب زرتا، عہدہ زرتا، چونکہ ما وت اے ادارہ ءِ باسک ایں، چہ بنیاد ءَ زمانگ ءَ گونیں گوں، بلے جنجال شما گیشتر سگتگاں کہ شما ہمدا ملیر ءَ نشتگ ئے۔ تو کہ مطلب اے ادارہ وھدے کہ سروک گچین کنگ بے، تئی وتی ہیال ءِ تہا یا مجگ ءِ تہا لہتے مطلب واب بنت کہ من اے ادارہ ءِ واستہ کنگ لوٹاں۔ و چی چی ہما چیزاں کہ آہانا تو کنگ لوٹے و کجام کجام چیزاں شما اچیو کتا دریگتا اے 8، 9 یا سالے ءِ درمیان ءَ کہ؟ بالکل واجہ، لازم ہرچ انسان واب گندی اور ہما حوالہ کہ استیں آئی وتی یک تبے، یک فکرے بی۔ آ انڈیویجول حوالہ، انفرادی حوالہ، سنگتانی وتی تبے بی۔ منا کہ وہدے سنگتاں اے بلاہیں ڈبہ منی ہیالا، اے منی نزوریں کوپگانی سرا داتگ۔ ہما وہدا کہ من اے عہدہ کہ استیں من مختلفیں وجہ آں۔ اور تو زانے کہ مستریں وجہ یا ہما کہ استیں سبب ہرچ کہ ادارہ لین وس لوٹی آ مالی کہ استیں یا فائنینشل تئی کہ استیں پوزیشن ایں، یا ہما فائنینشل کرائسس آں، یا ہما، آئی ما گوشی کہ ہما مالی حوالے جو نگیگی ایں، ہما باں یقیناً یک ادارہ لینگ واسطہ۔ تو اے حوالے یقیناً کہ من جب گچین بیتا اتکاں تو ہمے نگیگیاں ما ہوں دوچار تے و منی ہمدریا منی باسکاں کابینہ ءِ ما درو ہمے چیز چیئے تا، ہمے جنجالانی ما آماچ تیں۔ اور ادا یقیناً مئے درسیں سنگتانی ادرو ما ہمگرچیں، ہم فکریں، اے یک رضاکارانہ جہدے۔ ادا کسے کسی ءَ پریشرائز کت نہ کن، پہ زور کسی ءَ کار زرت نہ کن۔ اور چدو ساری کہ کووڈ 19 بیتا، اودا بھی مئے ایکٹیویٹیز چے نہ بیتگاں۔ اور بنیادی حوالہ ءَ کہ استیں ما ہما حوالہ ءَ کہ دنیا ءِ توکا یقیناً اے جنجال بیتا، نہ صرف ما متاثر بیتگیں، مئے کتابجاہ متاثر بیتا، بلے دنیا ءِ بلائیں بلائیں ملک، معاشی قوت دراں کہ استیں متاثر بیتگاں چیز چیا۔ اور مئے جو اے جا چی بیتا، ہما واب کہ مئے واجہ شہید قندیل بزاں کہ صبا دشتیاری دیتگ بیتا، ما ہمائی ما اوشے کمے ما اگاں آئی ہمدراہی کت نہ کنیں، چیزے آئی گیگانا ما بگریں کم سے کم۔ تو اے آئی ءَ کہ استیں ماڑی کہ بستا او کہ استیں آئی ءَ پنڈتا و بجاری کتا و نگیگیں جاورحالاں دوچار بیتا اور مرچی کہ استیں اے ماڑی اے شکل ءَ شمے دیما موجود ایں۔ کہ آئی یقیناً مئے چاگرد ءِ کش گور ءِ نندوکیں بازیں مئے نودربر ایشی ءَ چہ فیضیاب بیگ ءَ ایں۔ تو یقیناً منی واب بھی ہمیشہ، منی سنگتانی واب بھی ہمیشہ کہ ماڑی ءَ کہ استیں مانگا ایشی کارا دیما بریں، مئے ریسرچ ورک ءِ کار ایں، آئی ءَ ما دیما ببریں، ما کہ استیں ادارہ فائنینشل پوزیشن ءَ استحکام بدنا اور مئے کہ استیں ہمیں جو بنیادی بلوچی سرٹیفکیٹ کورس بیگ ءَ ایں اور انشاءاللہ نی پدا ما بندات کتگاں، جی، جی۔ اے انچو برجا بہ بنت۔ صحیح۔ صحیح۔ گڑا شما کہ اے کار کہ تو شانی یک سرجمیں لسٹے گوشت کہ یکے و اے ماڑی ہے کہ استیں چی ہے۔ شمئے خیال اش کہ شمئے ماڑی ءَ مطلب پدا نوک بہ ایشی دگہ کانفرنس ہال و دگہ دگہ چیزاں جوڑ بکنے؟ ہاں، اے وشیں جستے۔ بازیں سنگتانی ذہن ہے کہ ہما کہ گوما دوچار نہ کپتا۔ مئے نی ہمشی کہ ایشی ءَ ما چو طبق وائز بہ بریں، ایشی ءَ ایکسٹینڈ بکنے۔ مطلب ایشی ءَ ما بیتگا کہ استیں گوستگیں مئے ڈی ایم سی ءِ چیئرمین ءَ واجہ جان محمد بلوچ، جی۔ آئی ءِ شرف ءَ انچیں مئے یک دیوانے استقبالیہ داتگ، گڑا ہما ٹائم ءَ مئے گوں وعدہ کتگ کہ 2019 ءَ کساس کہ ایشی ٹینڈر ہم باقاعدہ بیتا۔ ٹینڈر بیتا، پتہ زانے کہ سرکاری ادارہ ہیں اور مردمانی ترجیحاتانی توکا ہم فرق ہیں۔ شاید مئے وتی بلوچاں، وتی چیاں ہم زبان ہاں، بلے مئے زبان، مئے ادب، مئے کلچر ہیں شاید پرائرٹی توکا نہ، نہ ترجیحاتانی توکا۔ ما باز اینی رندگیری کت تو آتکاں یک حوالے کسے یک ڈمپرے ریک ریت کے ٹینڈر بیتگیں کار مئے دیما نہ شت۔ نی ایشی باقاعدہ کار ٹینڈر بیتا۔ نی اے حوالے مئے کوشش کہ ما ٹینڈر ما پدا ریوائز بکنائیں۔ ریوائز بکنائیں، اے حوالے مئے جہد و کوشش جاری ہیں کہ برزا ما ایشی کسے انچو سئے منزلہ گراؤنڈ پلس 2 کہ برزا یک آڈیٹوریم بہ بی، مارا ادا نندگی جاہ نیست۔ اگاں ما وتی دیوان کہ تو 50 چہ گیشتر مردم ما ادا کسے لوٹائینت کت نہ کنیں کہ آیاں جاہے پہ بدے ما پہ الکاپیا بنندا۔ نی مئے چہ ہمشی کہ ایشی ءَ ہمے جاگہ ءَ چو ما ایشی ءَ ورٹیکل بنیاد ءَ دیما ببریں۔ جوان۔ ما گندگائیں کہ تو اے منصب کہ زرتہ تو جتا جتا واکداراں گوں تئی گند و نند ءَ ما گندگائیں، سوشل میڈیا ءِ ذریعہ گندگائیں کہ شما آناں آن بورڈ زورگا ئے کہ آہانی دلگوشی ادارہ ءِ نیمگا بہ بی۔ گوستگیں روچ ءَ ما دیستگ ات کہ ڈپٹی میئر کسے ہیں واجہ سلمان مراد اتکگ ات، ادا وزٹ کتگ ات۔ آئی ءَ شمئے گوما چے حال احوال، چے وعدہ، چے گپ ءُ تران کہ آ ادارہ ءِ واستہ چے کنگ لوٹی ءُ شما آئی ءَ کجام کجام دزبندی کتگ ات کہ آ ادارہ ءِ واستہ بکنت؟ او، اے اصل ایش کہ سلمان عبداللہ مراد انچو کہ تو زانے کہ شہید عبداللہ مراد ءِ فرزند ہے۔ جی، جی۔ اور مئے اے وشبختی ہیں کہ آئی کماش کہ آ شہید عبداللہ مراد ءِ نام ءَ چہ مشہور ہیں اور دنیا زانتی، آ ہوں مئے ادارہ ءِ بنیادی باسکاں چہ یک باسک ہے۔ اور آئی ءَ اے حوالہ ءَ بلوچی کسے دود و ربیدگ، بلوچی زبان، بلوچی میوزک کلچر یک بلائیں واہگے بیتا۔ نی مئے ملیر ءِ واستہ یا کراچی ءِ جو جامرند بلوچ آں، آنی واستہ یقیناً اے پہر ءِ گپے، فخر ءِ گپے کہ مرچی مئے ڈپٹی میئر ہم بلوچ ہے و ہمے کسے ہنکین ءِ مردم ہے، سن آف سوائل ہے۔ یقیناً مار امید داریں آئی ءَ چے تو اے ردا کسے ما سنگتاں، مئے کابینہ ءِ سنگتاں ما میٹنگے کو کہ لائبریری کہ گوستگیں جو کار آں، جو ادارے نیولے آ کسے ایڈریس کنگ نہ بیتگاں، تو باید ما واجہ شانہ یا شرپا کسے یک دیوانے بکنے۔ تو آتکا دیوان چے ہمیشیں کہ ما دا کایاں اور ما انشاءاللہ ایشی مثبت اندازہ چارگیں کہ آ وت ریسپانس دئیگے مارا۔ آئی توکا مئے چیزے جنجال تا ما آئی دیما پیش کتا کہ لائبریری جو ماڑی انچو مطلب گوشتگا کہ ٹینڈر بیتا، آئی وت گو کہ آ ٹینڈر ہما ٹائم کہ بیتا، آئی رقم یقیناً ہما ٹائم بیتا 2019۔ اور انی کسے 4-5 سال کہ گوستا، انی کاسٹ آف کنسٹرکشن بھی زیادہ بیتا۔ بالکل۔ نی آئی گو ما ایشی باقاعدہ ریوائز کنا اور آئی مردم کوآرڈینیٹر باقاعدہ مئے گوما رابطہ توکا ہیں۔ اور نہ صرف کسے ماڑی بلڈنگ ءِ حوالہ ءَ، ما آئی ءَ کسے وتی کسے لائبریری واسطہ گرانٹی بھی ما درخواست داتا کہ سالانہ مارا یک گرانٹی بھی دئیگ بہ بی کہ مئے جنجال اے چیز دیما برو۔ صحیح۔ یک وہدے، اکبر جان، ما دیستگ ات کہ ادا لائبریری ءَ کتابانی ما گندگا ایں کہ شمئے کرا اے لائبریری ءِ تہا کتابانی مزنیں گنجے کہ است ایں، چونکہ شمئے کرا اسپیس ءِ ہم کمی ایں، او ہما وڑا کہ آسراتی استاں کتابانی ایر کنگ ءِ، چونکہ ادارہ ءِ کرا وتی یک فنڈے نیست ایں، ہما ممبرانی باسکانی کہ است ایں، ہمے چندہ ءِ سرا کہ است ایں، چندہ ءُ پوڑی ءِ سرا کہ است ایں چلگ ءَ۔ شما ڈیجیٹلائزیشن ءِ یک کارے کہ است ایں بندات کتگ ات کہ ادا ورنا ما دیستگ اتاں کار کنگ ءَ اتاں کہ ہمے کتاباں، ہمے میگزیناں، ہمے رسالاں، آ چونکہ اے ڈیجیٹل زمانگے و باید انت کسے بہ باں، اے کار کجا سر بوتا و چچو فیصد درصد کار کسے شتا؟ اے بھی وشیں سوال کہ منی ذہن ءَ نیا۔ اے سنگت باقاعدہ کہ ما ہما کابینہ ءِ کسے آ کار مسئلہ جوڑ بیتگاں۔ تو انی بنیادی حوالہ ایشی سرا ما پدا کسے کار شروع کتا۔ اور آئی ءَ مئے سنگت سلمان ءِ، سجاد ءِ کہ مئے کلکدار ایں یا کازن ءِ کلکدار ایں۔ اے کسے ایشانی ذمہ داری ڈیجیٹلائزیشن باقاعدہ کار بیتی۔ ایشی چہ علاوہ اچھے کتاب مواد کسے جریدگا ایر آں اور آیاں بھی کہ مطلب انچیں چیزیں کہ مارا فنڈ نہ بیتا کہ ما آیاں بچاپیں شنگ بکنیں۔ صحیح۔ تو اے حوالے بھی کسے ما مطلب وتی قدم زیرگ نا اسٹیپ چست کنیں انشاءاللہ۔ اور یقیناً تو نے ہبر کو کہ اسپیس ہے، دا تقریباً مئے گورا 20,000 کتاب یا ہمچو کتاب ہاں، اور دیگہ ہم رسالہ ما گوشتیں یک بلائیں تعدادی موجود ہاں۔ اور اسپیس ءِ کمی اور آیوکیں وقت ءَ اے کمی بھی شے درو ایشی ماڑی پورا کنتے انشاءاللہ۔ صحیح۔ اے حوالے مئے جہد کسے چی ہاں۔ اور سلمان صاحب اگر منی گپ نیم بندو بیتگا ہما ٹائما، کہ آئی ءَ کسے ما ادے ہما جو چہ کہ تو زانے کہ کجام بھی ادارہ بغیر وسائل ءَ الت نہ کن۔ تو ادا مئے سنگتاں کہ ہما مئے ممبراں، ممبر اشی کہ ممبرانی یک حبے، یک ذمہ داری، یک باید یک واہگے بیگ لوٹی، یک حبے بداراں وتی ادارہ۔ چے کہ یک راجی مڈی ہے۔ اے منی اکبر ولی ادارہ نہ نا، اے کسے اسحاق خاموش ادارہ نہ نا، اے مئے سجیں راج مڈی ہے۔ اشی کسے رکھینگ واسطہ بائیں ما درائیں کسے وتی ہما ذمہ داریاں کسے پیلو بکنیں۔ ممبرشپ پہ یا ممبرانی تو کسے گپ جا بچار، یک زمانگے صبا صاحب ای بوتا کہ صبا صاحب وت شتا بلوچستان ءَ ترتا و چندہ و کڑی کسے مردمانا گپتا۔ انو اے زمانگا کسے اگاں چے مردم منی تئی انٹرویو ءَ چارگا ہاں، آ کسے باسک بوگ لوٹی یا ادارہ کمک کنگ لوٹی، باسک بوگ ءِ واسطہ کسے یہ شرط و شرائط چی انت کہ آ ادارہ ءِ باسک بوگ؟ سر، باسک چے ہمیشہ کہ آئی کوئی، مطلب ایشی کہ مخصوصیں شرائط چیز ہمیں جو لائبریری دنیا چی ہستاں۔ صحیح۔ آ گئے تو ہمیں ممبر بھی، آئی سالانہ یک ممبرشپ میں تو سا یا 100 روپی بیتا۔ انی کہ ہستیں جو دائمی میں ممبر بھی، آئی کسے 500 روپی سالانہ میں فیس ہے۔ اور 500 روپی مرچی دورا منی خیالا ہچ نہیں۔ اور لاتے کسے مجتی ممبر باں کہ آ کہیں یک ٹائم یک زرے دیاں، یک مطلب مخصوص اماؤنٹ دیاں۔ ایشی بھی چیز سے لاتے ادارکیاں کہ کایاں کتاب وانن تو رون تے چوشے ممبر ہم میں گورا ہستاں۔ بیایاں میں کسے فارم پر بکناں اور کسے نہ صرف، مطلب ادا کسے میں ممبر بھی باں، ادا میں کس کتاباں بواناں، یا تو زانے کہ ادا میں کسے دنیا ہرچ زبان ادا کتاب موجود ہیں۔ صحیح۔ آ کسے میں گورا مردم کایاں وتی ریسرچ ورک ہم کناں، پی ایچ ڈی چی واسطہ کایاں تے کسے ادا وتی تھیسزانی تیاری بھی کرنتے۔ کایاں میں باہر بھی باں، ہمارا کسے دل بڈی بھی دے۔ دگہ یک لائبریری حوالہ یک ایشو ہے، وہد وہد سرا دیما اتکا۔ گوشاں بلوچی گوشاں کہ دزا بادشاہ امبار جتا نا۔ تو چونکہ یہ یک ادارہ ہے، ایشی دگہ وہ چیزیں دے، کتاب آئیں را یا کمپیوٹر یا دگہ چیزیں، ما دیستا کہ ادا وہد وہد سرا دزی ہم بوتا، جنگ بوتا، پروشگ بوتا، یہ لیپ ٹاپ، کمپیوٹر وغیرہ برے بوتا۔ ایشی بابت شما چون واکداراں اے ہم گوشتگ کہ آ باقاعدہ ادا کستیں لہتے مردمانا پوسٹ بکناں، اپوائنٹ بکناں کہ چونکہ چوکیدار ہیں، آئیے کستیں وغیرہ۔ انو کہ ہرچی کہ ہستیں آنا منی یلا وت ادارہ وت پے کنگا ہیں، وت کنگا ہیں، مطلب دگہ کمک نیست ہے۔ چوشیں شمئے نیمگا ہستیں کہ اشارا سیکیور کنگے واسطہ اے ماڑی ایک بالکل سر، یہ کہ واقعہ بیتگا میں کہ ہستیں بدبختی ہیں۔ اور ادا صرف یہ نہیں کہ مارا دزی دزیں، ترسیں۔ ادا بازیں ترساں، بازیں بیمانی ما آماچ ہیں۔ صحیح۔ مارا زاناں کہ ما چے کنگیں، بل مطلب بلوچی کتاب یا بلوچی وانینگ ہوں پہ مارا کسے بلائیں جرم ہے، ہاں۔ خاص کر بلوچ واسطہ۔ یہ نہ صرف ادا ما اے چی آماچ ہیں، ترس و بیم ہے، ہر جا کہ بلوچ جامعہ میں درسیں جہاں ہمیں بیم و ترس سے کسے آماچ ہیں۔ اور اے کہ واقعہ بیتگا، میں اے مطلب میں ما پنڈ گڈ کتگا، ہمیں چیز گپتگا۔ اور پدا ایشیں کہ ادا ترا دی ایک چیزے بگوشاں کہ ادا ماہ 50,000 میں خرچ ہے۔ ما پگار ہم دے گئے، وتی کسگا چیز دے گئے۔ ہاں۔ اور پروگرام کے بے آئینی خرچ علاوہ ہیں چاہے شما۔ 50,000 تقریباً ماہ، ماہ کے سے ادا پگار شکلا روتے اور چوکیدار بھی منی داشتا۔ یہ درسا ما سنگت وت کنگے، وتی کسگا چیشاں پے کنگے۔ شریں گپے۔ انو کہ ما گندگا ہیں کہ واجہ غلام رسول کلمتی و آئی ٹیم آ یک کتابے چھاپ کتا۔ پیسرا وہ یہ بوتا کہ جار جنگ بوتا کہ ہر یکی ادارہ کہ آ ایز اے اسٹوڈنٹ کہ استیں ادا داخل بی بوانی بلوچی در، ما انو گندگا کہ ایک نوکترے پیش رفتے کہ شما ٹیچر ہم تیار کنگا آئی واسطہ۔ گڑا ایشی ء چنچو چہ حد تک ریسپانس آیگا ہیں کہ مردم ٹیچر تیار کنگ ء یا استادانی تیار کنگ ء کہ بلوچی ء بوانیناں، اے تقریباً ماہی ء برزیں یک گیشترش اے جار شما جتا۔ اے مئے سنگتانی یک بلاہیں من خیالا کامیابی ہے کہ انو رکو تئی علم ہستے کہ بلوچی سرٹیفکیٹ کورس باقاعدہ کراچی یونیورسٹی ہم کہ سے جی، بالکل۔ سبجیکٹ وانگ بیگ ہیں۔ اے ردا مئے سابقہ صدر ہیں واجہ کارمستر بزاں کہ رمضان بامری یک بلاہیں کردے۔ اور انی مارا افغانستان چہ ہم باقاعدہ چیک کرن بیتا کہ ہما گالوار، ہما بنیادی حوالے جو شمے کتاب ہیں، کتاب مارا بدیتا، گڑا ما بلوچ افغانستان ہوں ہمیشہ کسے بلوچی ہمیں کورس کسے ادا بندات بکنے وتی اسکول انتا۔ واہ، واہ۔ یہ یک بلاہیں پارے گپے۔ اور انی کسے ما پدا شروع کتا، انی ما ٹریننگ کسے، ہما جو استاد آیاں ٹرین کنگے۔ اور باقاعدہ کہ ہفتگے سئے روچ اے کلاس لگگ ءَ آں۔ صحیح۔ مئے صدیق میتگا ماسٹر ماوش میموریل لائبریری ءَ، ملا کسے ہما جو استاداں کسے باقاعدہ ٹرین کنگے۔ نی ہمے استاد لازم ہے ٹرین با مختلف ہند و دمگا رواں، ہمے وتی ماتی زبان ءَ وانیں۔ منتوار اکبر جان، گڈی جست چہ تو ایش کہ دیمترا کہ استیں لانگ ٹرم یا شارٹ ٹرم کہ استیں شمے کرا تئی کرا پروگرام چی ایں کہ تو اے ادارہ ءَ، 2 سال سرا ادا کہ استیں الیکشن گچین کاری باں، تئی سال یا برز انگتا کہ استیں استیں۔ اور تئی خیال ءِ تہا چے چے استاں کہ تو کجام کاراں کہ اے کسانیں مدت ءَ یا دور مدت ءِ واسطہ ہما کاراں کہ آناں کنگ لوٹ؟ منی و چون یک بلاہیں امیت ہے، لازم ہمے طور کہ انسان واب گندی، اوشاں کہ ہما جہد اے ماڑی بندگ واسطہ یا اے ادارہ بندگ واسطہ استاد صبا دشتیاری چے کتا، ما ایشی ءَ دیما ببریں۔ اور اے ماڑی توکا کسے مختلفیں، بلکہ مطلب ایشی ءَ ما، تئی ہما ادا آڈیٹوریم طرزا ایشی ءَ ما اے ماڑی تیار بہ بی۔ من جو چی ہستاں، بلکہ اے نہیں کہ من اگا عہدہ چہ اٹتا ما وتی کاراں یل دیاں۔ اور بلوچی ادا کسے پرائیویٹ اسکولاں کسے ما کوشش کنگیں۔ منی وہ واہگ ہمیش ہے کہ ادا پرائیویٹ اسکولاں چو گوادر میں استاد صبا ءِ سر زاہد شاید تو اشکتگا کہ آئی وتی اسکول ءَ کسے بلوچی بنیادی حوالہ ءَ کسے ہما چکاں اے چے وانینتگاں۔ تو منی چے ہمیش کہ مئے اے ادارہ کسے آیوکیں وقت ءَ کراچی ءِ توکا یک ترپوکیں یک استالے بی۔ انشاءاللہ منی جہد ہمیش ہے اور منا امید ہے چہ آوندا کہ منی دوزواہ، منی سنگت، منی ہم فکر اے کارا گوما شریک۔ منتواراں واجہ اکبر ولی، تئی لک منت کہ تو مارا وتی گران بہائیں وہد ءَ وہد دات، گوں ما نشتے ہم دیوان ءُ مجلس کتے۔ واجہ باز باز تئی بھی مہربانی۔ ملک مہربانی۔ واجہ بات ہے۔ سلام۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔